ሰላም እግዚአብሔር አምላኽ ይብዛሐልኩም ኩልኻትኩም ኣሕዋት ኣሓት ኣብ ቀረባ ኣብ ርሑቕ ዘለኹም ክብርን ኣምላኽ ይኹን። እንኳዕ ናብ በዓል ፋሲካ ኣብፅሐኩም። እዚ እዋን እዚ ንኹሉ ሰብ ፈላለዩ ኣብ ገግዝኡ እንተቐመጠ ሎሚ እንተተፈላለና ብሂወት እንተፀናሕና ፅባሕ ንሓድሕድና ክንራኸብ ኢና ብሓደ ኮይና ድማ ፋሲካና ከነብዕል ኢና። ክብርና ኣምላኽ ይኹን። እዚ እዋን እዚ ቅንያት ናይ ሕማማት ስቕለት ክርስቶስ ከምኡ ድማ ፋሲካ እዩ እሞ ንዑ እናሰላሰልኩን እናሓሰብኩን ከለኹ ቀደም ካብ ሕፃነተይ ዝፈጥቃ መዝሙር ንዓ ዘኪረ ዝምር ነይረ የቕሬታ በቲ ዝኣነ ዝኽእላ መገዲ ክዝምራ እየ። ፍቕሩ ረዶ ዝለዋህ ፈቃር ጎይታ ምእንታና ተወልደ ኣብ መብልዕ ማል ብፃዕሪ እውን ኣሕነቕነቐ ብፀሎት ክብሪ ይሃብ ንኡ ኩሉ ፍጥረት ብሕማም ሉዱይ በዓል ስቓይ ሰብ መፀ ናብ ልበይ መልኦ ሂወተይ ብሰብ እውን ንዕቑካ እንተኾነ ኣይ ሓደገናን ምሕረቱ በዝሐ ከም ገንሸል እውን ንማሕረዲ ተወስደ ኣብሳና ምድሓኒና ከኣለ ስቕ ምስ በለ ኣፉ ኣይከፈተን ብትሕትና መስቀሉ ተሸከመ ብብርቱዕ ስቓይ ነፍሱ ወፈየ ኣብሳ ኩሉ ኣብኡ ተፃዕነ መቕፃዕቲ ኩሉ ናብኡ ወረደ ንሕና ክንፍታሕ ንሱ ተገርፈ ጎይታ ይባርኽ። ፍቕሪ ውረዶ ዝለዋህ ፍቃር ጎይታ ምእንታና ተወልደ ኣብ መብልዕ ማል ብፃዕሪ እውን ኣሕነቕነቕ ብፀሎት ክብሪ ይሃብ ንኡ ኩሉ ፍጥረት ብሕማም ልዱይ በዓል ስቓይ ሰብ መፀ ናብ ልበይ መልኦ ሂወተይ ብሰውንዖ እኳ እንተኾነ ኣይ ሓደገናን ምሕረቱ በዝሐ ከም ገንሸል እውን ናብ ማሕረዲ ተወስደ ኣብሳና መድሓኒና ኸኣለ ስቕ ምስ በል ኣፉ እውን ኣይከፈተን ብትሕተና መስቀሉ ተሸከመ ብሕማም ልዱይ በዓል ስቓይ ሰብ መፀ ናብ ልበይ መልኦ ሂወተይ ብሰውንዖ እኳ እንተኾነ ኣይ ሓደገናን ምሕረቱ በዝሐ ብብርቱዕ ስቓይ ነፍሱ ወፈየ ኣብሳ ኩሉ ኣብኡ ተፃዕነ መቕፃዕቲ ኩሉ ናብኡ ወረደ ንሕና ክንፍታሕ ንሱ ተገርፈ ክብርን እግዚኣብሔር ኣምላኽ ይኹን።
የሱስ ክርስቶስ በስቃይ በህማም በሁሉ ከምዝ ከማና እተፈተነ እይ በጀካ በሐጢያት በሁሉ ከምዝ ከማና እተፈተነ እይ በዚ ፈተና ዚ ዘሐለፈሉ ምክንያት ድማ ህማም ናን ስቃይናን ኣብ ርእሱ ክፅዕኖ ስለ ዝደለየ ከምኡ ድማ ንቓንዛናን ንስቃይናን መታን ክፈልጦ ጎይታ እኳ ዝፈልጦ ኣምላኽና እኳ ዝፈልጦ ክንብል ትርዓት ክህልወና እምነት ክህልወና ምሕረት መታን ካብኡ ክንቅበል ከምዚ ከማና ብኩሉ ከዓ ዝተፈተነ ስለ ዝኾነ ንፀገምና ይፈልጦ እዩ ኢልና ኣሚንና ክንቀርቦ ንሱ መቕፃዕቲ ይረኸበ። ስለዚ ሎሚ ብእናሓልፎ ዘበለ ኩሉ ብስቃይ ብመከራ ብሕማም ብኩሉ ነገር ከማና ተፈቲኑ ስለ ዝሓለፈ ንሱ ኣብ የማን ኣቦ ኮይኑ ምሕረት ካብ ኣቦ ክልምነልና ይኽእል ብቑዕ ካህን ዘለኣለማዊ ካህን ኮይኑ ድማ እዩ ጎይታ ይባርኽ። ኩሎም ካህናት ብሞት ተፈቲኖም ብሞት ድማ ስለ ዝሓልፉ ብቑዓት ካህናት ክኾኑ ኣይከኣሉን። ንሱ ግን ዘለኣለማዊ ካህን ክኸውን ንሞት ስዒሩ ብትንሳኤኡ ዓወት ኣረጋጊፁ ንፀልማት መወዳእታ ገይሩሉ ዘለኣለማዊ ሂወት ድማ ምርሖ ገይሩሉ ወይታ ይባርኽ። ስለዚ በቲ እሱ ዘርሓዎ ዘለኣለማዊ ኪዳን ናብታ ዘለኣለማዊት ቅድስቲ ቅዱሳን ምእታው ክእለት ኣሎና። ምክንያቱ ዝሓይሽ ኪዳን ሞት ዘይሰዓሮ ኪዳን ዘለኣለማዊ ካህን ክርስቶስ ኮይኑልና ይታ ይባርኽ። ስለዚ ትሕትና ናይ ክርስቶስ ክሳዕ መስቀል ድማ ተኣማንነቱ ሎሚ ንዓና ዓብዪ ትምህርቲ እዩ። ጎይታ የሱስ ዘፍቅሮ ቤተሰብ ነይሩ ኣብ ቢታንያ ካብ የሩሳሌም 8 ኪሎ ሜትር ርሒቓ እትርከብ ንእሽተ ዓዲ እያ። ኣብኣ ድማ የሱስ ዘፍቅሮም ኣልኣዛር፣ ማርታ፣ ማርያም ዝበሃሉ ሰለስተ ኣሕዋት ነይሮም። ስለዚ ቃል እግዚኣብሔር ኩሉ ግዜ ድማ የስምዖም ስለ ዝነበረ ማርያም ነቲ ቃል ግዲኣ ገይራ ኩሉ ግዜ ኣብ እግሪ የሱስ ኮይና ትሰምዕ ነበረት። ማርታ ድማ ብምግልጋል ትፍለጥ ንክርስቶስን ንደቀ መዛሙርቱን እግሪ ንምሕፃብ ማይ ክትቀርብ ሻሂ ከተፈልሕ ምግቢ ክትቀርብ ግዜ ኣብኡ ጥራሕ ተባኽን ስለ ዝነበረት ብብዙሕ ትፅዕር ከም ዘላ ግን ማርያም ዝመረፀቶ ግደ ዝበለፀ ምዃኑ የሱስ ንማርታ ከም ዝሓበራ ንዝክር ኢና። ስለዚ እዚ ቤተሰብ እዚ ፍቱ ዝኾነ ፍቅር ዝኾነ ገዛ እዩ። የሱስ ድማ ኩሉ ግዜ ብግሽነት ወይ ከዓ ብምልጋስ ዝሓልፎ ቤት እዩ። ስለዚ ሓደ እዋን ኣልኣዛር ሓሚሞ ንሞት ኣብ ዝተቃረበሉ እዋን መምህር ኣብዚ እንተዝህሉ ሲ ኣልኣዛር ሓውና መሓወየ ኢለን ማርታን ማርያምን። የሱስ ድማ ሓይሊ ናቱ ወይ ከዓ ግብሪ ሓይሉ መጣን ክግለፅ ኣልኣዛር ሞይቱ እናሃለወ ስቆኢሉ ስጋ ብኣርባዕተ መዓልቲ ተራብዓይ መዓልቲ መፅእ ግን ኣልኣዛር ኣብያን ቢርኩሞ ዝበለ ግዜ ናይ ማርያም ናይ ማርታ ንብዓት ብክያት ናይቲ ኩሉ ህዝቢ ልቡ ስለ ዝተንክፎ ከተስኦ ምዃኑ እናፈለጠ የሱስ ነብዐ። እቲ ኩሉ ዝኽእል የሱስ ክርስቶስ ንምዉት ከተስእ ዝኽእል ተኣምራት ክገብር ዝኽእል ጎይታ ንምንታይ ነቢዕ እንትዳ ኢልና ንኣልኣዛር ጥራሕ ዘይኮነስ ሎሚ ኩሎም በዚ ኣብ ዓለምና ኣጋጢሙ ዘሎ ሞት ስቃይ ናይ ወዲ ሰብ ምድሪ ዘምፃቶም መርገም ኩሉ በዚ የሱስ ነቢዑ። ምክንያቱ ክሳዕቲ ኣቦ መወዳእታ ፍፃሜ ናይ ዓለም ክሳዕ ዝገብሮ ኣብ ምድሪ ብዙሕ ስቃይ ስለ ዝኸውን የሱስ ፍፁም ሰብ ፍፁም ኣምላኽ ስለ ዝኾነ ንብዓት ወዲ ሰብ የንብዖ እዩ። ብፍፁም ሰብነቱ ይነብዕ ይሓዝን። ብኣምላኽነቱን ብመለኮታውነቱን ድማ መደብ ኣቦን ፍፃሜ ኣቦን ይፀባበ
كله دماء بتي في تسامن عالم بتي تنبت بتي أبوز مدوى جيزة نزع عالم الزئة رهواس لازم تسأل الله كريستوس سامدريس لازم يقبس زل على ما ونت هي وات سلاز خون ودس كام موت كاب حمام نت أزخنو له زمن سلاز متس الموت شعق سعر سيقول كحتن سلاز زل على ما ونت دماء كخوني يسوس كريستوس ودس بسرات كهبو زمتس بزعبا زل على ما ونت دا أمبر كساعتي كريستوس اندقنا تمريسو فردنا زعلم زي أزهب الله أب عالم زخون زل السقاي قنا بتعقستي ننسو كساع موت تأمنوا له نقر نحنا دم خمو بالسقاي بمكرا أن حلف بحمام أن حلف تسفانا أب كريستوس كنقبر نزل على ما ونت كنت أمت نزلت مرتزي أب النتاوي خخون أب زامريت زيئة بخلو خمس خمانا تفتينو حالفوي بزحات أملاق تزهلو سي كريستوس رح رح نير تزخون سي إذا بعالم زخون زولو زولو تترات أرتب زحاتيو زحات حكاين تسفاب زقرو تسألو جيزي أبي دولو أملاقي خلو خليا قلون زد سعرف اللو قلية مدما مفتحي كابك زابير زخوني وك زابير محرن نازلو خاها زحاتيو سلزي أبزام درزي أزخون زولو كل تقعن قطاتي نمتاي إجزاء بهير كم زي قبر الناس بل إتخالا يكو أنكو أدما بحق أبيس ناينا بحق حتيات قرناينا مو إجزاء بهير محرة قبر الناس بل سلزي يسوس كريستوس نزر آيو تعقستي كسا عموت لمون نزي أوانزي تعقستي زمرنا نسو فتسامي إمنتنا متان كخوان كم تجماري إمنتنا زخونة كسع مسكال كسع موت تعقسه نعوه ذكروه إنا تبهي الناس لذي كسع مسكال كسع موت زحالة في يسوس كرسوس نذكره آمين هاللويا يسوس كرسوس هياوي ميتو أي طرفا لوم دما موت نايمود داعتا نايمود دسب كم زي كونه دحر موت تسفا خمزولو تنسائي خمزر آينا داغمايت مت خريستوس نخلم كلمينا نزموتو ختنسي يهوت نزلنا دما خوستناي زل العالم اونت كم زلو كريستوس ابسيري سلازي يسوس نبعه زبل ابيت الازر ابيت مارتا ابيت مريم لمون نزي اب عالم زخون زلو كله سقاينا ودسب يسوس يفلطو جناخه نحنا بو ابي ناخذ متصمتان كنامنو كندقف محرت كنركب بمحرتنا كريستوس تامامينا متان كننبر سوق زبله يمثل نسق عينا ام نفسو صعين وي نحمامنا صير وي سلازي لومي حمام ناي سبات يردوي كانزان سقاي ناي دق سبات يردوي عرفتن هيوت اندما دق سبات هيبي وي تاي بارخ يسوس كريستوس هي بروخات أحوات أحد تسفى كأبك زأبهير ألونا أك زأبهير دنقاتي زأبهير محاري سلازي معات كابر إسنا كالعزغ الإك زأبهيري أغنى حدا نقر كنفوت أزقبا أنا ألو مدري نعنا استمتعت كل ما زمالت جنت كتكون اجزاء بهير اي فقدها التحايش بيت كدال ولنا سلازول لود مايو ابي يوهانس 14 انه سفرا خدال ولكم اخي دالخو زبله زحايش بيت كدال ولنا اي كريستوس نب سماي زعرهجه نتيناي مدري هيوت بموت يوديو كل سب أبزام درزي عدما بموت سلز ود ناي كريستوس قن فولي حلفا زلو زحيش كيدان كهن متان كخون كلهم تم كهنات بموت سلز تخلقلو زل عالماوي عن كيكونو نسو قن زل عالماوي كهن نقص سالم كخون بمعرق ملكة عليق ليك أكهن كخون زحيش كيدان كخون نموتو بتنسائي عرقا قدسو تنسيو نقول لهم دك أمزامور تترأيوه
دحري أربع مقلت دماء نفس ماي عرقه لومي أبيمان أبو خينو أبتزفان أبو خينو يمال دلنا يتعارقنا كنياتو كريستوس التعارقي نزي أب علم وريد زلو سقاي معات نعود ما يفلطوني بجكا حاتيات بخلو كمز غمانا تفتنا سلزخونا كأنزا مالتن تاي مالتيو سقاي مالتن تاي مالتيو متماي مالتن تاي مالتيو متكام مالتن تاي مالتيو موتك انتاي مالتيو نزخلو زي يفلطوني حانتس بحاتيات كمز غمانا اي ترخبن بزحكا انت تفتنا حانتس كمز غمانا بحاتيات اي ترخبن سلازي زل ألماو النت متان كهبنا امونو نتون أبو أرعي تصادق كوينو سلت ترخب دمما كلهم حاتيهم كبرا أملاخ سئلهم كمز بحال عدام بحاتياتو بودكاتو نبزع المزيئة موتان تسيح كريستوس قناع بتصدقو بإمنتو نموت سعاري تنسائي دمما أمتسلي سلازي إحواتي كل خاتكم بقيتاب يسوس كريستوس زلنا تصفى النار أنا نزي أب عالم زخون زلو سقاي موت كريستوس نخلو أبزوانو تسعينو حليفو له سلازي نحنا تأمنتيك نكون أمنتنا دما ناقوخ نقبر قال تصفى هيبو الناي زاقوان زي أنري أزلنا التفرح التشاغل اللي ببزوح سحب دما زحازي هواني كل قن حدا نقري زمهرنا سقايني علم حدا معلتيك ودعي زل ألما ونتقنا أبسماي قد صلي كريستوس نابز علم زي أخفرد أبز ما تسألو دما حدش سماي حدش مدري كخوني فرد كل مستوهابه سلازي كلهم يتنبؤوا زا أمنوا زبالوا نايزل ألم حيوات كرخبوا مرمتان كيت أفوسي كريستوس بنتقل العالم ميتي سلازي موت يسوس عوض كابزم تسألنا تنسى أي كريستوس دما حرنت من فساونت كابحالنا بزي أبزي علم زخون زلو كلو فتناتات كنسان عبد أي قبقناني أمنتنا بكريستوس نحيل نبرتع نسوقو نجزاء بهرن نخبرو نتم أبطفقات زملاء لسو تصفى زقروصو بحمام زلاديو كلهم دما محرد كان نجزاء بهر كرخبو كنسلي اللوم كنمسكر اللوم كنتبابع عام ايو زقبقنا سلازي ملقتي فاسي كاين علومي ازيو كريستوس تبسقاي زحلفو بموتو دما فردي نايزا علم زيئة خلو كنيني نايزا علم زيئة بمولو أمسكال كان الشنكرة حدش هيوت تسفى زحبنا هجي دما نتات متس يرساليم بعيني تسفى النار أنا بإنتنا نتسنع يكبع الناي دحرز السقاي عوتي زلو أميكاوي نهاجر سب مزمور زمر جيم ريس تبعله across the bridge there is no more sorrow across the bridge there is no more pain the sun will shine across the river and never be unhappy again إلو زمير له across the bridge there is no more sorrow Across the bridge, there is no more pain. The sun will shine across the river and never be unhappy again. Hallelujah. So lazy zal alamawi hiwat katasar alna kullu hazan sqay makra khudai. Christus tadal walna haddish ma'raf dima alona. أين فرح أين جاجو
ክርስቶስ ዓወትና እዩ። ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ንሱ እዩ። ብትንሳኤኡ ሓርነት ከም ዝረኸብና ብምፅኣቱ ድማ ክብረት ዘለዓለማውነት ኣሎና። ጎይታ ይባርኽኩም ኣብዚ ዘለኹም ኩሉ ካትኩም ሰላም እብለኩም ደጊመ። ሰላም ቀኒለይ ርእስ በዓል ፋሲካ ኣምላኽ ይባርኩም።